سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم، فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة. مروچی من شمئے خدمتا قرآن مجید ءِ آخری سپارہ ءِ یک کسانی سورتے تلاوت کو کہ ای سورت ءِ نامی سورہ زلزال۔ ای سورت وتی تہا مزنیں فضیلت، مزنیں شرف اور مزنیں بزرگی داریت۔ بازیں حدیثی ای سورت فضیلت متعلقہ وارد بیتگنت۔ چنانچہ چما حدیثاں چی صرف یک حدیثی من شمئے خدمت پیش کناں کہ آئی توکا حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینگئیں کہ ای سورت کہ استیں چارک قرآن برابر ہے۔ ای سورت چارک قرآن برابر ہیں۔ یعنی اگر کسی ای سورت آرا چار برا بوانیتے تو تمامی قرآن ثواب آئی را رسی۔ چار برا کسی ای سورت آرا بوانی تو آئی پورا قرآن مجید وانگ ثواب رسی۔ حدیث تشریح کنوکیں بزرگاں نبشتہ کتا کہ ای حدیث مطلب چی ہے؟ کہ ای حدیث مطلب چی ہے کہ آ ای حدیث کہ استیں ای سورت آرا چارک قرآن گوشگیں تو آئی سبب چی؟ تو اشی سبب دراصل اشیں کہ قرآن مجید توکا چار چیزانی بیان۔ قرآن پاک توکا چار چیزانی بیان۔ یا کہ تو قرآن توکا ای بیان گندے کہ خدائے توحید بیان، لا الہ الا اللہ۔ تمام قرآن پچ کن بچار، اللہ تعالی جا بجا وتی صفت بیان کنتے کہ من یکے آں، منی گوما کسی شریک نیستے، ما قادر مطلق آں، من درست آں۔ یا و ہمی بیان قرآن توکا، یا دومی بیان ترا قرآن توکا چی گندگ کہتے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یعنی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت بیانی کہ محمد کہ ہستے منی رسول ہیں اور ہمشی ثابت کنگے واسطہ قرآن توکا بازیں آیتی اللہ تعالی بیان فرمائتا۔ تو ای دو۔ اور سیمی بیان کہ قرآن توکا ہستے احکام معاش، یعنی چیزی حکم اللہ مارا دیم داتگا اور آ حکمانی تعلق زندگانی گومے کہ دانکہ تو زندگ ئے تو ترا کجا کجا حکم پورا کنگی ہے، یعنی اے کار کنگی ہے، اے نہ کنگی ہے، اے ورگی ہے، اے نہ ورگی ہے، اے عبادت کنگی ہے، اے راہ روگی ہے، اے راہ نہ روگی ہے۔ احکام تئی زندگانی حکم اللہ بیان کتگاں قرآن تہا۔ ای سئے۔ اور چارمی چیز کہ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا بیان کتا تو آ احوال معاد، موتا چی رند چی بیگی، آخرت بیان قرآن توکا پر کہ اے ڈولا قیامت بیتیں، اے ڈولا حساب و کتاب بیتیں، اے ڈولا جست و پرس بیتیں، اے ڈولا جنت و جہنم آرگ بیتیں، یا ہمیں چیز قرآن توکا بیان۔ تو شمے سمجھے توکا ات کہ قرآن مجید توکا چار چیزانی بیان ہے، یا خدائے وحدانیت بیان ہے یکی، اور دومی رسالت محمد عربی صلی اللہ علیہ وسلم بیان ہے دو، اور سیمی احکام معاش، یعنی مئے دنیا زندگانی ہے گوا بسر کنگے واسطہ اللہ چیزی حکم مارا داتا کہ ای راہ بروئے، ای راہ مروئے، ای کارا بکنے، آ کارا مکنے، ہمیں چیزانی بیان قرآن توکا موجود۔ اور چارمی احوال معاد، موت آ چی رند چی پیش آئے گی ہیں، ہما قیامت نقشہ اور احوال قرآن توکا بیان کنگ بیتگا۔ تو ای چار چیز کہ ہستے قرآن توکا موجود ہیں۔ چونکہ ای سورت کہ من شمے دیما ون، ای سورت توکا چونکہ احوال معاد بیان بیگیں، چمی چاریں چیزانی توکا چی چارمی چیز بیان بیگیں، یعنی موتا چی رند چی بیگی دیما، ہمائی حال پروردگارا اشی توکا سورت توکا بیان کتا، تو پمشکا اشی آرا گوشاں کہ یک چارکے قرآن۔ قرآن توکا چار چیزیں بیانے، آیانی توکا یک بیان قیامت گیں، تو چونکہ اشی توکا قیامت بیان موجود ہیں، پمشکا ای سورت آرا گوشاں کہ اشی وانگا چی ترارا چارکے قرآن ثواب رسی۔ دراصل کافر اور منکراں وقتی کہ آیانا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترسینتا بیتا کہ بچارے منی سر ایمان بیارے، خدائے سر ایمان بیارے، خدائے حکمانا بمنے، ای کاراں بکنے، ای کاراں یلا بدے، اگر نہ گڑا شمارا اللہ قیامتا عذاب دنتیں، سزا دنتیں، تکلیف دنتیں۔ گڑا ای ڈولا گوشگ وجہا تو ای مشرکاں جست کتا بیتا بطور اعتراض، بطور انکار، چی جست کتگے کہ تو مارا قیامت ترسا پیش دارگا کہ قیامت کیت، شما تباہ بے، شما برباد بے، آخر کدی کے؟ ما و اشکت، اشکت دم برت۔ قیامت کدی کیت؟ تو ای سورت توکا پروردگار ذوالجلال اشانی ہمیں سوال جواب داتا۔ جواب اشی کہ قیامت کدی کیتی، اشیارا تو اللہ تبارک و تعالی بچند مصلحت بنائے سرا اشی تاریخا را ظاہر و نہ کن کہ کدی کئے و کجا تاریخا کئے، کجا ماہا کئے، کجا سالا کئے، اشیارا و خدا ظاہر کنگ نہ لوٹی۔ باقی ہاں، اشیارا شمارا ما گوشیں کہ قیامت وقتی کہ کئیتے تو قیامت حالات چیاں، ہما حالات ہم شمے دیما بیان کناں۔ چنانچہ فرمائنی، اذا زلزلت الارض زلزالها۔ اللہ تعالی فرمان کنتے، اے منی بندہاں، وقتے کہ زمین توکا زلزلہ کہتے، زمین آرا جنبش دیگ بیتے، زور سر زمین چنڈگا لگیتے، تو ای قیامت ابتدائیں کہ شروع بی، ابتدائیں۔ حدیث توکا اتکا کہ اسرافیل اوشتاتا صور من دپیں اور اللہ کے حکم دنتے کہ اے اسرافیل، پرچی نی اوشتاتگے؟ صور توار پرما۔ چنانچہ اسرافیل وقتے کہ صور توکا آواز دئیگا لگی، دنیا مردم غفلت توکا بیاں، دنیا مردم لاتی بازاراں بیاں، لاتی لوگاں بیاں، لاتی کاروباراں بیاں، عیش و عشرت توکا بیاں، شر دو جہان بی ای دنیا، یک بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ گشوک دنیا توکا موجود نبی۔ ای صور کے توار لگی، مردم یا برے حیران بیاں، گوشاں باریں ہلے توار کنگئے، باریں چٹی توار کنگئے، تا آ کہ دا گنداں کہ اشی آواز ساعت بہ ساعت ترند بیان۔ نی اشانی دل توکا خوف پیدا بیتے کہ اے چونیں گویا کہ آوازے، حتیٰ کہ اے آواز ہمینچو زیادہ ترند بیتے کہ مردمانی دل کہ استیں ترکنت، مردم بے ہوش بیاں کپاں، مردمانی حالت خراب بی۔ اور ہمیں پیما وقتے کہ انگا گیشتر اشی آواز ترند بی، تو اے کوہ کہ استاں چو مثل کرپاسے گا، پشمے پیما چورا چورا بیاں بال بیگا لگاں۔ آسمان ٹکر ٹکر بی بنا کپگا لگی، زمین ریزہ ریزہ بیتیں، اور اے ماہ و روچ بے نور بینت، ایشانی نور ختم بی رو، حتیٰ کہ اے کائنات وجود یکدم نیست و نابود بی، کسی پشت نہ کپی۔ حتیٰ کہ مقربیں فرشتہ بھی پشت نہ کپاں، عزرائیل کہ درستانی روح قبض کنوکیں آ بھی ختم بی رو۔ نی اللہ تبارک و تعالی ذات آ چہ بغیر کسے موجود نہ بی۔ انچو کہ سورہ رحمان توکا اللہ فرمائنی، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ اللہ تعالی فرمائنی، دنیا چیزے کہ شمارا گندگ کہتے ہیں، فرمائنی یک روچے کہتے ہیں کہ درو فنا بینتے، کسے پشت نہ کپی، نہ زمینی پشت کپا، نہ آسمانی پشت کپا، نہ خود زمین پشت کپی، نہ خود آسمان پشت کپی، ہچ چیز پشت نہ کپی، الا وجہ ربک ذو الجلال والاکرام۔ مگر اے منی محبوب نبی، تی پروردگار ذات پش کپی، خدائے ذات پش کپی، بس دگہ کسی پشت نہ کپی۔ نی آ وہدی اللہ تعالی اعلان فرمائنی تے، لمن الملک اليوم، لمن الملک اليوم۔ سہ برا اعلان دنتے پروردگار ذوالجلال کہ بگوشے مرچیگیں روچ بادشاہی کئیگیں؟ کجا مزنیں مزنیں گردن کشیں بادشاہ کہ گردنش زنڈ کتا اور من اللہ انکارش کتا، وتی غرور توکا بیتگاں۔ کجا مرچی بیایا، مرچی یک دیما درے بوشیتیں کہ مرچیگیں روچ بادشاہی کئیگیں؟ کئے اودا موجودیں کہ جواب بداں؟ کسی نیست۔ سہ برا اعلان کنگا رند پدا وت فرمان کنتیں، للہ الواحد القہار۔ مرچیگیں روچ بادشاہی صرف یکیں ہما اللہ ذات ئیگیں کہ تنہائیں اور مرچی تاج قہاری اور غضب مرچی سرا کتگی۔ عزیزان محترم، یک مدتے ہمیں درمیان گوزی، چرائیا چی بعد اللہ تعالی مقربیں فرشتیانا پیدا کن، اسرافیلا پیدا کن، پدا حکم دنتے آئیارا کہ اے اسرافیل، پدا سورا را آواز فرما۔ دومی برا کہ سور کے توار کنتیں، تمامیں مردگ زندگ بیاں، زمین پدا اڈ بیت و آسمان بیت و درست بیاں، تو پدا مردگ قبراں چہ چست بیاں۔ تو ہمے زلزلہ شدت آرا کہ زمین چنڈگ صورتا ظاہر بیتگا، ما عرض کو شمے خدمتا کہ اولی سور توکا تمام زمین چنڈگا لگی، تو ہمے زلزلہ صورتا یا دومی برے نفخہ صورتا، تو ای ودی اللہ تعالی قرآن توکا نقشہ را بیان کنتے کہ چونیں سختیں زلزلہ بی، چونیں سختیں زمین چنڈگی بی، فرمائنی، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلة الساعة شیء عظیم۔ اللہ فرمائنی، اے منی بندہاں، اے انساناں، بترسے چہ وتی پروردگارا، من اللہ ذاتا چہ بترسے، پرچے کہ یہ قیامت زلزلہ کہ پیداگیں، ان زلزلة الساعة شیء عظیم۔ قیامت زلزلہ لیبی نہیں، تماشائی نہیں، مسخرئی نہیں۔ قیامت زلزلہ مزنیں سختیں زلزلہ۔ اور اگر شمارا زانگ لوٹے، شما سمجھگ لوٹے کہ چونیں ترندیں زلزلہ، فرمائنی، یوم ترونها، آ روچی کہ شما چم وت اے زلزلہ را گندتاں، تو اے زلزلہ حال اشیں، تذهل كل مرضعة عما أرضعت۔ آ روچی ہمیں خوف قیامت، ہمیں زلزلہ خوف، ہمیں چو ترند بیتیں کہ ہما جنی آدم کہ وتی چکش مکٹا بیاں اور چک شیر مچوک بینتیں، ہمیں وادی خوف زلزلہ اور خوف قیامتا چی ہمیں جنی آدمانی حالت قدر خراب بیتیں کہ وتی شیر مچیں چکانا شیر میچینگا بیال کنن۔ تذهل كل مرضعة عما أرضعت۔ مات وتی چکا چی بیال بی، غافل بی، چکے ہوشا نبی۔ اور دیما فرمائنی، وتضع ذات حمل حملها۔ اللہ تعالی فرمان کنتے، و ہما جنینے کہ آیارا امیدواری ہستیں اولادے، آئی شکم توکا اولاد امیدواری ہستیں، تو ای زلزلہ قیامت ای قدر سخت بیتے کہ ہما چک ہستیں شکم مادر توکا اوشتات نہ کنتے، فوراً ہما چک ہستیں بنا کیت کپی۔ تذهل كل مرضعة عما أرضعت وتضع ذات حمل حملها۔ اور ایدگہ مردمانی حال چیئے؟ وترى الناس سكارى۔ اور تو مردمانا گندے گشے زانن نشیاں ہگولاں۔ ہوش شتا نشیاں اور ہگولنت۔ اللہ فرمائنی، وما هم بسكارى۔ اے نشہ نیاں، اشاں شراب نوارتا، بلکہ دراصلا اشانی ہوش پرچی شتا، ولكن عذاب الله شديد۔ لیکن عذاب الہی کہ سختیں، ہما سختیں عذاب پروردگار اشانی ہوش برتا۔ عزیزان محترم، چونیں گرانیں منزلے پیداگیں۔ ایا امت رسول اللہ خبرداری، خبرداری۔ ایا امت رسول اللہ خبرداری، خبرداری۔ کہ روز سخت در پیش است از غفلت نمی‌دانی، کہ روز سخت در پیش است از غفلت نمی‌دانی۔ تو مشغولی در این دنیا بہ سیم و زر، بہ طفل و زن۔ اے نادانیں مسلمان، تو وتی چاریں روچاں زندگانی ءَ چتو برباد کنگائے، یا زر ءِ دمبا کپتگے، یا سہر ءِ دمبا کپتگے، یا دنیا ءِ دمبا کپتگے، یا چک و اولادانی رندا کپتگے۔ تو مشغولے در این دنیا بہ سیم و زر، بہ طفل و زن۔ نیاید کار تو ہرگز is an گر نیک تر دانی۔ نیاید کار تو ہرگز is an گر نیک تر دانی۔ ارے مال ای قدر بے وفائیں چیزے کہ تو وقتی چماں بوٹے گوں تو دا قبرا بھی ہمراہ نبی۔ قیامت ءَ بل، قبر تک ہمراہ نبی۔ اور تی چک و اولاد مزنیں زہمی بجناں، خالی کار کایاں دا قبر ءَ گوں تو ہمراہ بیاں، او قبر ءِ توکا آ بھی ترا یلہ دیاں، گوں تو ہمراہ نہ دیاں۔ چوشیں بے وفائیں چیزانی واسطہ وتی عاقبت ءَ چیا برباد کنے؟ عزیزان محترم، تو دراصل اللہ فرمائنی کہ اے ڈولیں ترسی ءِ وقتا، اے ڈولیں خوفی ءِ وقتا، چوشیں خوفے بیتے اور خوف یقیناً بیگ لوٹی، پرچا کہ آ زلزلہ باز سختیں زلزلہ اے، ہنچو کہ اللہ فرمائنی، وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا۔ اللہ تعالیٰ فرمان کنتے کہ زمین بازی زلزلہ چی ہرچے کہ زمین توکا خزانہ موجود آں، درستانا درشان کن، ڈنا دور دنتے، درستانا کشی۔ اگر دانے ماننتے، اگر سہرے ماننتے، اگر چاندی ماننتے، اگر پٹرول ماننتے، اگر آسنے ماننتے، اگر مردگانی لاش ماننتے، درستانا چنڈی ڈنا دور دنت۔ اے عجیب و غریبیں حالتارا کہ انسان چاری، انسان حیران بی اور گوشگا لگی چی، وقال الإنسان ما لها۔ انسان ہما ساعتا گوشی کہ مرچی زمین چون بیتا، اے چی بیتا زمین را کہ وتی تمام خزانہ ہرچی کہ ایشی لاپ توکا موجود بیتگاں درستانا درشان کنگ دور دیگیں۔ آخر چیا چو بیتا؟ مردم دنیگا ہمے ہبرے توکا حیران بیاں کہ زمین وتی خزانہ ءَ ڈنا دور دیگیں، اپو دگہ گندتریں ہبرے، حیران کنوکیں ہبرے دگہ گندنتیں، گیشتر حیران بیاں۔ چی؟ يومئذ تحدث أخبارها۔ آ روچی زمین ہبر کنگا لگی۔ زمین ہبر کنگا لگی۔ ہر مردمے ءَ زمین ءِ سرا شریں کارے کتا بھی زمین آئی ءَ را بیان کن۔ اگر یک گندگیں کارے کتگی بھی زمین آئی ءَ را بیان کن، تو مثل ریکارڈ ءَ توار کنگا لگی، فلاں بندے ءَ منی سرا دزی کو، زنا کو، دروگ بست، غلطیں کار کو، اور فلاں نیکیں بندے ءَ منی سرا نماز ونت، منی سرا گویا سجدہ کو اور عبادت کو۔ زمین غرض کہ ہرچ کارے کہ دنیا ءِ توکا مردماں زمین ءِ سرا کتا، زمین درستانا بیان کنگا لگی۔ زمین گویا کہ شاہدی دنت، زمین گواہ انت۔ زمین ءِ ہبر کنگ ءِ حکمت اشی کہ تاکہ مردمانا شر و گندگ ءِ سرا زمین ءِ گواہی ءِ خبر بکپی۔ اور چو تو گواہ تو باز آں، آسمان بھی گواہ انت۔ ہمے پیما انسان ءِ دست و پاد بھی گواہی دیاں۔ قرآن توکا ہستیں، اليوم نختم على أفواههم۔ قیامت روچا ما انسانانی زبان ءَ مہر جنیں، گنگش کنیں۔ اے چالاکیں زبان کہ دنیا ءِ توکا برے راست شتا، برے چپ شتا، ما اے زبان ءَ را گنگ کنیں۔ وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون۔ زبان ءَ کنیں گنگ اور زبان پر کنیں دستارا، دست ہبرا لگی، پاد ہبرا لگی، دست شاہدی داں، پاد شاہدی داں، چم شاہدی داں، گوش شاہدی داں۔ نی اے وھدی انسان حیران بیتیں کہ بچار منی وتی جندے جان ءِ چیز منی دشمناں۔ مولانا فرمائنی، روز محشر ہر نہاں پیدا شود۔ مولانا فرمائنی کہ محشر روچا ہر چیریں چیزے ظاہر بیتیں۔ روز محشر ہر نہاں پیدا شود۔ ہم ز خود ہر مجرم رسوا شود۔ ہر گنہگاریں مردم قیامت روچا رسوا و ذلیل بیتیں، خوار بیتیں، ذلیل بیتیں۔ چہ پیما؟ دست و پا بدہد گواہی با بیان، بر فساد او بپیش مستعان۔ اے تئی دست گواہی دنتے، اے تئی پاد گواہی دنتے، اے تئی گوش گواہی دنتے، اے تئی چم گواہی دنتے۔ چیزے کہ گناہ تو چرے دست و پاد و چم و گوشانی گوما کمائینتا، اے اللہ دیما بیان کنن۔ مثلاً دست چی گوشی، لنٹ چی گوشی، پاد چی گوشی، شرمگاہ چی گوشی، چم چی گوشی۔ مولانا فرمائنی، دست گوید من چنین دزدیدہم۔ دست گوید من چنین دزدیدہم، لب بگوید من چنین بوسیدہم۔ ارے دست گواہی دیاں کہ من فلاں فلاں چیز دزی کتا، اور لنٹ گواہی دیاں کہ فلاں فلاں ناجائزیں جاگہ من بوسا داتا۔ پائے گوید من شدستم تا منی، پائے گوید من شدستم تا منی، فرج گوید من بکردستم زنا۔ پاد گوشنتی کہ ما فلاں گناہ کشکا شتگوں وتی ناجائز مقصد پورا کنگے واسطہ، اور انسان شرمگاہ گواہی دنتی کہ من انچو برا گویا کہ بدکاری اور زنا کتا۔ چشم گوید غمزہ کردستم حرام، گوش گوید چیدہم سوء الکلام۔ چم گوشنتی کہ ما ناجائزی اشارہ باز کتا، فلاں فلاں جاگہ من ناجائزی اشارہ کتا، اور گوش گوشیتی کہ من باز غیبت اشکتا، بدگوئی اشکتا، خرابیں خبر اشکتا، گانا بجانا اشکتا، ڈھول و سرنا اشکتا، یہ تمامی چیزانا بیان کنتے۔ ہاں، تو معلوم بی کہ قیامت روچ رسوائی روچ، رسوائی روچیں، ذلت روچیں، خواری روچیں۔ پمشکا اللہ تبارک و تعالی ایک نیکیں بندے گوشی، ارے زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، زندگی بی بندگی شرمندگی، زندگی بی بندگی شرمندگی۔ ارے وتی لین درست بکاں، وتی راہ تچک بکاں، خدائے بندگی توکا روچانا بسر بکاں۔ اگر تو غلطیں لین اختیار کو تو قیامت روچ شرمندہ و ذلیل و خوار بہ روے۔ زندگی آمد برائے بندگی، زندگی بی بندگی شرمندگی۔ اگر یکی دل توکا یہ خیال پیدا بہ بی کہ مردم پہ عداوت و دشمنی بھی یکی خلاف غلطی شاہدی دم، تو ممکن ہے کہ زمین کے ہستے غلطی گواہی بداں پہ عداوت سببا۔ تو جواب اشیں کہ بابا، عداوت کہ استیں کئی گوما بی، درآمدانی گوما بی، وتیگانی گوما عداوت نہ بی۔ انسان ہرچے کہ استاں درست زمین فرزند و اولاد انت۔ اولاد گوما ماتا را چی عداوتی استیں؟ ہمیں زمین خاک تہا انسان پیدا بیتگ انت۔ ادا تو عداوت سوالی پیدا نہ بی۔ کلمہ شہادت آ رہا۔ باید ات کہ بدبختیں ابو جہل ہما ساعتا مسلمان بیتین ات۔ لیکن چون شنید از سنگها بوجهل این، چون شنید از سنگها بوجهل این، زد ز خشم آن سنگها را بر زمین۔ غصہ ءِ توکا ہما ساعتا ششیں سنگ دور داتاں زمین کہ اے ششیں سنگاں کلمہ ونتنی، منی دست چیا پوشتاں۔ اور پیغمبر دیما، حضور دیما دیمے کو اور چے گوشتے؟ گفت نبود مثل تو ساحر دگر۔ گفت نبود مثل تو ساحر دگر، ساحران را سر تویی و تاج سر۔ گوشی من دنیا ءِ توکا جادوگر باز دیتا، بلے اے محمد تو درستانی سردار ئے۔ معاذ اللہ ثم معاذ اللہ۔ چوشیں جادوگری من ندیستا کہ سنگانا بھی کلمہ ءَ وتی وانینے۔ بہرحال عزیزان محترم، اے مثال آ چی چیز سمجھ توکا آت کہ سنگانا بھی عقل ہستا کہ اے اللہ ءِ رسول ایں۔ سنگاں بھی انچو ہوش ہستا کہ اے محمد خدا ءِ رسول ایں۔ اور سنگاں بھی حبر کو اور اشانی حبر ءِ توار درستاں اشکو۔ یک مثال، دومی مثال ءَ گوش دار۔ استون حنان از ہجر رسول، استون حنان از ہجر رسول، نالہ می‌زد ہمچو ارباب عقول۔ مدینہ منورہ توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ صحابیاں کہ منبر تیار کو اور حضور لوٹت کہ من منبر سر سر بکپاں، پیسرا حضور یک مچے ہشکی کنتی ہستا منک بدل، مسیت منک بدلا، ہمیں کنتا را تکا داتا، واجہ خطبہ ونتا۔ تو صحابہ گو، یا رسول اللہ، مردم بازاں، تی آواز نشکناں، تی چہرہ زیبایا نگندنتے، منبر ما اڈ کنے تو بستر اوشتے، آواز بھی دیرتر رو، مردم تی زیارت بھی گندن۔ حضرت گو شر نے، منبر تیار بی۔ اولی جمعہ کہ حضور کہ ہستے منبر سر سر کپگا لگے، پاد تاں ہمیں مچ کنٹ چو کسانی چکے پیما زار و قطار گریوگا لگے۔ استن حنان از ہجر رسول، نالہ می‌زد ہمچو ارباب عقول۔ در میان مجلس وعظ آنچنان، کز وی آگاہ گشت ہر پیر و جوان۔ انچو گریوگا لگے کہ مسیت توکا ہر انچو مردم کسان و مزن ہرچی کہ موجودا درستاں اشی گریوگے توار اشکو۔ در تحیر ماند اصحاب رسول، کز چه می‌نالد ستون با عرض و طول۔ صحابہ حیران بیتا کہ اے بے جانیں کنٹے، ایشی چتو گریوگیں؟ حیران بیتا کہ ایشی پرچے گریوگیں، ایشی گریوگ مئے سمجھا نہ، کدی مچ کنٹاں بھی گریتا و آواز داتا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم چہ منبرا چہ بنا ایر کپی، مچ کنٹے گورا روتے، انچو کہ گندے کسانی چکی گریوگا بی بی، پت کئیت آئی سرا دستا مشی، آئی را دلاسا داں کہ پرچے گریوے۔ حضور انور صلی اللہ علیہ وسلم مچ کنٹارا وتی دستا مشگا لگے اور آئی را فرمان کتے۔ گفت پیغمبر چه خواهی ای ستون، گفت پیغمبر چه خواهی ای ستون، گفت جانم در فراقت گشت خون۔ حضور ءَ جست کو کہ تو پرچی گریوے؟ اے مچے کنٹ، تو عرض کتے کہ من تئی جدائی ءَ بے قرار بیتوں۔ چہ پیما؟ مسندت من بودم از من تاختی، مسندت من بودم از من تاختی، بر سر منبر تو مسند ساختی۔ من چونیں عزتے منا تو داتگا کہ مدام تئی پشت مبارک منی گوما تکا بیتا، تو من وتی قسمت سر ناز کت۔ نی مرچیگا چہ آدیم من گندگایاں کہ تو نی دگہ بری وتی پشت مبارکا گوں من سک نہ کنے، من تی فراق و جدائی ءَ چہ گریم۔ رسولش گفت ای نیکو درخت، عیش را با سر تو هم راز بخت۔ گر همی خواهی تو را نخله کنند، شرقی و غربی ز تو میوہ چنند۔ گوشی اے بیچارگیں مچ کنٹ، نالہ و زاری مکاں، دو ہبراں چہ یک ہبرے گچین بکاں۔ من دعا لوٹاں تئی واسطہ۔ اگر تو لوٹے تو من دعا لوٹاں، اے ترا اللہ تعالی ہنی یک سرسبزیں تازہیں مچے کنت۔ کنٹے نہ بے، تازہیں مچے بے، اور مشرق و مغرب مردم کاینتے، تئی ناہانا ورنتے۔ اور یا کہ یا در عالم حقت سرو کند، تا تر و تازہ بمانی تا ابد۔ یا من دعا لوٹاں تئی واسطہ کہ ترا اللہ تعالی قیامت روچ جنت تہا یک جاگہے نصیب بکن، جنت درچکاں چہ تو درچکے ببیے اور ہمیشہ واسطہ ترا ابدی زندگی نصیب بکن۔ نی ہرچی تو بلوٹے من تئی واسطہ ہما دعایا لوٹاں۔ گوشدار، ہمے بے عقلیں، ہمے کنٹا کہ پیغمبرا چہ اختیار دات کہ تو چے لوٹے، فانی دنیا ءِ توکا مچے ترا بہ بنائیناں یا ہنی صبر بکا ہمے کنٹی سرا اور قیامت روچ جنت یک درچکے بنے، تو چے جواب داں؟ گفت آن خواهم که دائم شد بقاش، گفت آن خواهم که دائم شد بقاش، بشنو ای غافل کم از توبه مباش۔ ہما چیزا لوٹاں کہ باقی بہ بی، فانی چیزا چون کناں؟ اے اللہ محبوب، اگر تو منا ہنی اگر دعا بکنے، من مچے بہ بناں، دنیا کہ فنا بی، من بھی فنا بی، ختم بی۔ ما ہما چیزا لوٹاں کہ ابدی زندگی منا برسی، من جنت توکا یک درچکے بہ باں۔ تو مولانا فرمائنی کہ اے غافل انسان، ترا کدے ہمے مچ کنٹے کدا بھی عقل نیستی کہ تو دنیا ہارا زرتگ و نشتگے اور آخرت برباد کتا۔ فانی دنیا زندگی ہارا تو زرتا کہ منا ہمے دنیا برسی تو بس و آخرت برباد کتا۔ بیچارے مچ کنٹا، گوشی من دنیا چی کنا، سوچاں دنیا ہارا، من لوٹاں کہ قیامت منارا دستا بے۔ تو بہرحال عزیزان محترم، چرے دوئیں واقعہ چہ چے معلوم بی کہ ہر چیز توکا پروردگارا سمجھ ایر کتا، عقل ایر کتا اور وتی زبان ایر کتا کہ ہبر بھی کت کنتے۔ اور ہمے پیما حدیث توکا آتا یا نمازی مسلمانی کہ وقت دنیا رخصت بی مریتے تو ہما زمین سرا کہ آئی سجدہ کتا تو ہما زمین کہ استی ہما نمازی جدائی غما گریوگا۔ ہما زمین ہما نمازی جدائی غما گریوگا لگی کہ افسوس کہ نی اے ٹک سرا نی کئے کئے وتی پیشانی ایر کنتو اور گوشی سبحان ربی الاعلی۔ عزیزان محترم، ہمے پیما دیگہ حدیث توکا اتکا کہ بانگوک وقتی آ بانگ داں، مؤذن وقتی اذان دنتے، ہمینچو دور اذان اور بانگ توار کہ روتے، ہمینچو دورا زمین، درچک، سنگ، دو، دس قیامت روچ ایشی بانگ سرا خدائے دربارا شاہدی دینتے کہ اے مردا اللہ اکبر، اللہ اکبر بانگ داتا۔ بہرحال عزیزان محترم، ہمے پیما حدیث توکا اتکا جبل احد متعلقہ کہ ای جبل احد کہ استی یحبنا و نحبہ، ایشیارا مئے گوما محبت استی، مارا ایشی گوما محبت استی۔ تو معلوم بی کہ ای جبل احد توکا بھی سمجھ ہستے، دماغ ہستے کہ مسلمانانا دوست داری، رسولارا دوست داری، صحابیانا دوست داری۔ اور یہ حدیث و مشہور ہے کہ مکہ یک کوہ استے نام انتے ثبیر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں وتی صحابہ ابو بکر صدیق، گوں وتی صحابی عمر فاروق، گوں وتی صحابی عثمان غنی، اشانی گوما ہمے کوہ کہ سر کپگا لگی، اے کوہ کہ استی چنڈگا لگی، سرگا لگی۔ تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی قدم مبارک چست کنت، کوہارا جنت اور گوشی، اسکن ثبیر فإن عليك نبي وصديق وشهيدان۔ اے جبل ثبیر، خاموش بدے، چی حرکت کنگا ئے؟ تو نزانے کہ تئی سرا یک نبی قدم کپتگا محمد پیمیں، تو نزانے کہ تئی سرا یک صدیقی قدم کپتگا ابو بکر پیمیں، تو نزانے کہ تئی سرا دو شہیدانی قدم کپتگا، یکی عمر انت و دومی عثمان۔ ہما ساعت زمین خاموش، چنڈگی بس کو، مگر اگر گوش پر نہ بیتگا، یہ آواز چون اشکو؟ اگر محسوس نہ کتگے تھی تو پیغمبر لگت کہ لگتے آئیارا چون محسوس کو؟ بہرحال، باز مثال، باز دلیل موجود آں۔ تو غرض چریشیا چہ ما معلوم بیتے کہ اے تمامیں چیز کہ ہستیں، درستانی توکا اللہ تبارک و تعالی عقل داتا، فہم داتا، شعور داتا۔ مزید شمارا سمجھائینگے واسطہ، پرچہ مئے گو شمئے دنیا کہ ہستیں نا، بالکل سلیں دنیائے، مئے گو شمئے زمانگ باز سلیں زمانگے، شریعت ہبرانی سرا مردمانا اعتبار کم بیتیں، لہذا دگہ یک چیزے ہم من بیان کناں تاکہ تاکید بہ بی اور ذہن توکا شریا بیتیں۔ بوانے درود شریف آرا۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بارک وسلم۔ فرمائنی، باد را بی چشم اگر بینش نداد، فرق چون می‌کرد اندر قوم عاد۔ اللہ تبارک و تعالی گواتارا حکم دا کہ اے گوات، برو قوم عاد سرا ترند ترندا بکش اور قوم عاد میتگے لوگانا پروش دور بدے، درچکانا پروش دور بدے، مردمانا بال دے، سنگانی گوما بجن بکش۔ نی اگر اے گواتارا چم اگر پر مہ بیتیں، گڑا چتو جاہ آرتی کہ اے عاد میتگ اشیں، عاد قوم اشاں، ہمیشانا من تباہ بکناں۔ چنانچہ دگہ تمامی میتگی دست پر نہ کتا، سیدھا اے گوات کہ قوم عادارا چپی کنتی۔ ہاں، گواتارا بزاں عقل ہستا، چمی پرا، دیستی، پجا آرتی کہ ایش قوم عاد، اشی آرا منا برباد کنی۔ فرمائنی، آتش نمرود را گر چشم نیست، با خلیلش چون ترحم کرده نیست۔ اگر نمرود آسارا چم پر مبیتینتیں، گڑا چہ پیم جاہ آرتی کہ حضرت خلیل اشیں، خدائے خلیل اشیں، منی مسوچاں۔ پرچہ اللہ فرمان کو، یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ اللہ تعالی فرمان کو، اے آتش نمرود، ابراہیم ہر وھدی کہ تئی توکا کوئی کہتے تو آئیے واسطہ سرد بہ بے، گلزار بہ بے، گڑا آسا چتو پجات کہ ابراہیم ہمشیں کہ پیداگیں، ہمشی نہ سوچگے منا حکمیں، ہمشی واسطہ گلزار بہ حکمیں، چنانچہ معلومی چمی ترا پجے یار پمشکا گلزار بنے۔ ارے آن کہ لطف خویش را اظہار کرد، آن کہ لطف خویش را اظہار کرد، بر خلیلش نار را گلزار کرد۔ ہمیں پیما فرمائنی، گر نبود نیل را آن نور دید، از چه کافر را به مؤمن برگزید۔ اللہ تعالی بحر قلزمارا یا دریائے نیلارا حکم دا کہ بچار موسیٰ گوں وتی لشکرا کہ در کہتیں، فرعون گوں وتی لشکرا کہتیں، گڑا درستانا غرق بکن۔ چتو پجا آرتی دریاہا کہ انگا موسیٰ ءِ مردم روگایاں، ہنی منا رہور بیگ نلوٹی۔ وقت موسیٰ علیہ السلام ءِ تمامیں مردم کہ درتکاں، نی فرعون ءِ لشکر کیات، گوشتی نی فرعون ءِ لشکر ہمیشیں، ہمیشانی غرق کنگے منا حکم رستا، فوراً دریا کہ اسی سر چیر بی مردم مرتا۔ ہاں، چمی سرا بزن پجا یارت نہ، کور نیا۔ ہاں، بی چما چون پجا آرت بی عزیزان محترم۔ فرمائنی، این زمین را گر نبود چشم جان، از چه قارون را فرو خورد آنچنان۔ اللہ تبارک و تعالی حکم دا کہ اے زمین، منی نبی موسیٰ علیہ السلام سرا بچار چونیں طوفان چست کنگ بیتا قارون طرفا، لہذا اے زمین تو پچ بدے اور قارون را گوں قارون لوگ گوما، گوں قارون خزانہ گوما وتی توکا ایر ببر۔ تمام ملک موجود ہیں، تمام شہر موجود ہیں، درستانی لوگ موجوداں، قارون لوگ کشا باز لوگاں، پشتا لوگاں، دیما لوگاں، اے تمامی لوگانی توکا زمین چتو پجار کہ قارون لوگ اشیں۔ تمامی زمین وتی جاگہ برابر ہیں، ہما جاگہ کہ قارون لوگ ہیں، ہما جاگہ کہ قارون اوشتاتا زمین پچ بیتے۔ ہاں، زمین پچ بیتے، قارون رو جہلا، آئی لوگ رو جہلا، آئی خزانہ رو جہلا، اور زیر زمین رو غرق بین۔ چم پرا بزاں زمینا، زمینا پجا آت کہ قارون ہمیں مرد نامے۔ زانتی کہ یہ قارون لوگ ہمیشہ مجال نے دگہ مردمی غرق بکا، مجال نے غلطی بکا، دگہ یکی لوگا را غرق بکا، نا پورا نشان معلومی آئی را۔ بہرحال عزیزان محترم، ہمیں پیما در قیامت ای زمین ہر نیک و بد ما دیدہ گواہی ہا دہات۔ ہمیں پیما عزیزان محترم، قیامت روچا اے زمین ابھی میں گوش میں سرا ہر نیک و بدی کی دیستا شاہدی دا کہ فلانیا اے کار کتا، فلانیا اے کار کتا، فلانیا اے کار کتا۔ تمام شر و گندگے گواہی دنتے کہ زمین چم پریں درستانا جاہ کاریتے۔ بہرحال عزیزان محترم، تو قیامت روچا بہرحال درست زندگ کنگ بین۔ اور پدا انگت دگہ مستریں چیزے بیتے آئی، یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم۔ آ روچی مردم کہ استاں گروہ گروہ، ٹولی ٹولی، جماعت جماعت بینتے، تاکہ آ درست وتی عمل آیانا پیش دارگ ببا، ہر یکی آیانی عمل پیش دارگ بی۔ ہر عمل مردم جدا، ہر کار مردم جدا، ہر عمل مردم جدا، ٹولی ٹولی جدا۔ چنانچہ اللہ تبارک و تعالیٰ دگہ جاگہ فرمان کنتے، یوم ینفخ فی الصور فتأتون افواجا۔ اللہ تعالیٰ فرمائنی کہ قیامت روچا وقتے کہ سور توار کنتے دومی اور شما چہ قبران کہ چست بیتاں تو شما ٹولی ٹولی بیتاں، جماعت جماعت بیتاں، وتی عملانی مطابق ٹولی ٹولی بیت۔ آئیے تفصیل مختصر کا، مختصر من شمے دیما چیزی ٹولی بیان کنا۔ یک جماعتی بیتی چغل خورانی، یک ٹولی جدا بیتی چغل خورانی، اور ایشانی صورت کہ ہستی چو مثل بولڑی اور شادیانی پیما بی، انسان نبا۔ دومی جماعت بیتی رشوت خورانی، حرام خورانی، ایشانی شکل مثل سورے گا بی۔ سیمی ٹولی بیتے ناحقیں فیصلہ کنوکانی، دروگیں فتویٰ دیوکانی، اے قیامت روچا کور بینتے۔ چارمی جماعت بیتے بیاج خورانی، سود خورانی، کہ اشانی سر زمین سرا بی اور پاد برزا بینتے۔ اور فرشتہ اشانا گرینان کنا برنتے دیما میدان حشرے گا۔ پنچمی جماعت ریاکارانی بیتے کہ ریاکار انت، پیشدارے سرا کار کننت، خیرات کننت، نماز واننت، تو اے مردم کہ استاں کر بینت، گنگ بینت۔ اور ششمی جماعت عالم بے عمل کہ اشانی زبان کہ استیں ڈنا در کہتیں، دا سینہ تک لونجان بیتیں، اور آ وتی زبانانا جائگا بیاں گوں وتی دنتانانی گوما، اور آیانی زبانا چے ریم اور خون جاری بیتیں۔ اور اے ریم و خون بدبو چے تمامی میدان محشر مردم وتی پونزانا دارنت۔ اور ہفتمی جماعت ہما مردمانی بی کہ ہمسایگانی ایزا دیوک بیتیں، اشاں یا بے زبانی جناورانا ایزا دنت و تکلیف دنتیں، اشانی دست و پاد قیامت روچا برتا بینتیں، بے دست و پاد بینتیں۔ اور ہشتمی جماعت ہما مردمانی گیں کہ زانی انت، بدکار انت، آیاں چہ ہنچیں یک بدبوداریں بدبوئے چست بیتیں سڑتگیں کہ تمام محشر مردم چرشاں چہ گویا تنگ بینتیں، اشانی دماغ کہ ہستیں پریشان بیتیں۔ اور دگہ یک جماعتے بیتیں تکبر کنوکانی، اے مردمانی بدن کہ استاں گو کرتے، اشان دراجیں دراجیں پشت گورا بیتیں، اور اے مردم کہ استاں سخت گویا عذاب توکا گرفتار بینتیں۔ مختلفا۔ ہمے پیما عزیزان محترم، قیامت روچا دگہ یک ٹولی بیتے، ہما مردمان کہ وتی وعدہ پروشوکاں، دغابازن، اشانی پاخانہ جاگہا، نشتینکانی جاگہا یک مزنی جنڈی اللہ تعالی مک کنتے اور ہر کس چاری پجا کاری کہ ای ٹولی دغابازانی ہے۔ دزانی اور خیانت کاری مردمانی گردن سرا دزی اور خیانت مال کسی ایر بیتی۔ گدے دزتگی گدے تاکا لڈتا، گوکی دزتگی گوک آئی گردنا سوارے، ہشتری دزتگی ہشتر آئی گردنا سوارے، زمین یکی بچلی دزتگی برز زمین آچی بگر داں ہفتی زمین تک درو آئی گردنا سوار۔ اور دگہ یک ٹولی ہما جنینانی بی کہ میتانی سرا موتک کارنت، مردگانی سرا، آیانی تمامی بدن توکا خارش بیماری بیتے اور اشانی دستا کچینگایا ریش کو بیگے تمامی بدن اشانی۔ اور کسیارا ضرورت نہیں پنڈگے اور کسی برو بپنڈیتی، اور حالانکہ آ یہ لوگا ورگ واسطہ خدایا داتا اور آ خامخا برو دست سوال دراج بکنتے تو اللہ تبارک و تعالی قیامت روچا آئیے دیمارا گوشتا بارت، آئیے خالی دیم ہڈ آئیے بچنت، چہرے نورا ربا بی نور کنتے۔ بہرحال عزیزان محترم، اور نیکیں بندہ، نیکیں بندہ انا بچار لاتی دیم چو چاردہی ماہ ترپگئیں، لاتی دیم چو استارانی پیما ترپگئیں، لاتیارا اللہ نور کرسیانی سرا نادینی، لاتیارا اللہ تعالی مسک و زعفران جمپانی سرا نادینی۔ ہر کس وتی نیکیانی درجہ مناسبتا مختلفیں درجہانی توکا نندوک بے۔ بہرحال عزیزان محترم، حدیث توکا آتکا کہ قبرا چہ درآیگا رند ہنچیں مدت بی کہ انسان وتی قبر سرا یک مدتے تک اوشتی۔ بی بی عائشہ جست کنتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو فرمان کنگائے کہ مردم برہنگ بی قبرا چہ در کئے، آیا جنین جدا بے یا مردین جدا بے؟ حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، نا اے عائشہ، آ روچی ہر ڈولے کہ قبر بیتگاں ہما ڈولا چست بیاں، کش پہ کش بیاں، مردین جنین درو ہور بیاں۔ تو بی بی عائشہ گوشی، وا فضیحتا، رسوائی روچی آ روچی، بے ستری روچی آ روچی یا رسول اللہ۔ حضور فرمان کنتے، اے عائشہ، تو چی سمجھتا کہ زانا آ روچی انسان کیا سے یک دگری سترا را چاری؟ انسان ہر کسی ہوش شتا، ماتا خبر نہیں کہ منی کشا منی چک اوشتاتا یا منی پت اوشتاتا یا منی مرد اوشتاتا۔ ہر کس وتی ہیدانی توکا ہژناک کنوک بی۔ انچو کہ مولانا فرید الدین عطار بیان کنتے، فرمائنی، کشتی آورد در دریا شکست، کشتی آورد در دریا شکست، تختہ زان جملہ بر بالا نشست۔ یک بوجیگے من دریائے توکا پرشت، بلکہ سرا یک نیمگی یک مشکی اور یک نیمگی یک پشی بچتا۔ گربہ و موش براں تختہ بماند، کارشان بر یکدگر پختہ بماند۔ نئے ز گربہ موش را روئے گریز، نئے ز موشاں گربہ را چنگال تیز۔ ہما مشک کہ پشی ءَ را دیتگی ہنچو سٹتا تتکا شتا، چیر دیگ ءِ واسطہ، مرچی مشک پشی ءَ گندگی بلے نز کرتا نہ رو۔ اور ہما پشی کہ مشک ءَ را دیتگی دور کتگی گرگ ءِ واسطہ، لیکن مشک دیمی پشی کہ استی مشک ہوشا نہیں۔ پرچی؟ ہر دو شاں از حال دریائے عجب، در تحیر باز ماندہ خشک لب۔ اے دریائے موج، اے دریائے چول، اے پلک روت چیرا، کئے برزا، آپ چنڈا لگگایا، تو غرق بیگ ترسا چی، پشی نہ مشک ہوش ہیں، مشک نہ پشی خیال۔ اے مثال دیگا رنی مولانا فرید الدین عطار بیان کنتے، در قیامت نیز این غوغا بود، در قیامت نیز این غوغا بود، یعنی آنجا نئے تو و نئے ما بود۔ قیامت روچا بھی ہمیں حال بی، نہ ترا منی حال خبر بی، نہ منا را تئی حال خبر بی، نہ مردین جنین سد بی، نہ جنین مردین سد بیتے۔ ہر کس کیسے وتی ہید توکا ہژناک کنتے۔ بہرحال عزیزان محترم، اے سلسلہ مزنیں دراجیں اور ہنی اینچو وقت نیستیں کہ من شمئے خدمتا پورا تفصیل ءَ را بیان بکناں۔ بہرحال اگر دگہ وقت موقع رسے تو انشاءاللہ باقی بیان ءَ دگہ مجلسے توکا شمئے خدمتا من پیش کناں۔ نی بس اللہ تبارک و تعالی بارگاہ دعا بلوٹے کہ پروردگار ذوالجلال اے مجلس ءَ را قبول بکنتیں اور اللہ تبارک و تعالی مئے گو شمئے گناہاں معاف بکنتیں اور اے جہانگیر صاحب ءِ کہ نماسگے کہ اللہ تبارک و تعالی ایشی ءَ را نصیب کتا کہ اے نماسگ ءِ سالگرہ سلسلہ ءَ مرچیگیں مجلس منعقد کنگ بیتا۔ دعا بکنے اللہ تعالی اے چک ءِ عمر ءِ توکا برکت بدنتیں اور ایشی ءَ را صالح اور نیک بکنتیں اور ما شما ہم گنہگاریں، خداوند ذوالجلال ءِ بارگاہ ءَ دستاں دعا ءَ چست بکنیں تاکہ اللہ تبارک و تعالی مئے گو شمئے گناہاں معاف بکنتیں، مئے گو شمئے غلطیاں درگزر بکنتیں اور اللہ تبارک و تعالی وتی حبیب ءِ محبت مارا نصیب بکاں اور حبیب ءِ مارا شمارا اللہ تعالی شفاعت قیامت ءِ روچا نصیب بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وصحبه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بادشاہ جرم مارا درگزار، بادشاہ جرم مارا درگزار، ما گنہگاریں تو آمرزگار۔ تو نکوکاری و ما بد کردہیں، تو نکوکاری و ما بد کردہیں، جرم بے اندازہ بے حد کردہیں۔ سالہا در بند عصیان گشتہیں، سالہا در بند عصیان گشتہیں، آخر از کردہ پشیمان گشتہیں۔ دائما در فسق و عصیان ماندہیں، دائما در فسق و عصیان ماندہیں، ہم قرین نفس و شیطان ماندہیں۔ روز و شب اندر معاصی بودہیں، روز و شب اندر معاصی بودہیں، غافل از امر و نواہی بودہیں۔ بے گناہ نگذشت بر ما ساعتے۔ پروردگار عالم، چوشیں ساعتے نیستیں، چوشیں ٹیمے نیستیں، چوشیں وقتے نیستیں کہ مئے وقت بہ بے گناہ بگوزی۔ ہر وقت و ہر آن ما گناہ کنگیں پروردگار ذوالجلال، تئی امرا چی، تئی نہیا چی غافل بیتگیں۔ روز و شب اندر بے گناہ نگذشت بر ما ساعتے، با حضور دل نکردم طاعتے۔ بر درآمد بندہ بگریختہ۔ اے پروردگار ذوالجلال، تئی ہما گنہگاریں بندہ کہ یک مدتی بی تئی دروازگا چہ گار بیتا، مرچی اے اللہ تئی تتکگیں غلام مرچی پدا تئی دروازگا حاضر ایں۔ بر درآمد بندہ بگریختہ، آبروئے خود بہ عصیاں ریختہ۔ بازیں گناہانی وجہ مرچی اے اللہ تئی دربار توکا شرمندہ ایں۔ دستیں گناہ ءِ، آ گناہ آلودیں دستی چست کتگاں بہ امید مغفرت ءِ، بہ امید بخشش ءِ۔ مغفرت دارد امید از لطف تو، مغفرت دارد امید از لطف تو، زانکہ خود فرمودہی لا تقنطوا۔ تو خود فرمان کتا اے منی بنداں چہ من ناامید مبے، با ہمے سہارے آئے اللہ تئی امید ءَ گا تئی دروازگے دپا تئی گنہگار حاضر بیتگن۔ بحر الطاف تو بے پایاں بود، بحر بے الطاف تو، بحر الطاف تو بے پایاں بود۔ بر بوات عمل نیکیں، اے دنیا چند روچے گیں، اے دنیا چند روچے گیں، اے دنیا چند روچے گیں۔ خدایا یاد کنے براتاں، اے دنیا چند روچے گیں، اے دنیا چند روچے گیں، اے دنیا چند روچے گیں۔ نمازا پنچ وقتے گا ہمیشہ بوانتاں براتاں۔ نمازا پنچ وقتے گا ہمیشہ بوانتاں براتاں۔